ٻیٹھے پچھدن، کم عمرک یا جبریل؟ او جبریل آ، عمر چوکھی ہے؟ سبحان اللہ۔ آہدے میݙا سوہݨا، کیہیں تیکوں جلدی پئے ڳئی ہے جو پچھاں سہی، کیہیں فکر ہے وے؟ فرمائے میکوں فکر کائنی، جیڑھے اوسن تے کوئی ڳالھ ہی کریسن، انہیں کوں پتہ لڳے جو مٹھا محمد بعد دا کائنی، پہلے دا بݨیا ہوئے۔ فرمائے کم عمرک یا جبریل؟ جبریل عمر چوکھی ہے؟ آہدے میݙا سوہݨا، جݙاں دا اللہ سئیں نبییں کوں بݨائی ٻیٹھے، آدم کنوں لا تئیں محمد تئیں ساریں دا میکوں وکیل بݨائی ٻیٹھے۔ فرمائے یار بڑی تیݙی عمر ہے، اے سارے نبی تیݙے ہوندے ہوندے گزرین؟ ہاں یا رسول اللہ، میݙے ہوندے گزرین۔ سبحان اللہ۔ فرمائے اچھا، نبییں دے پیدا تھیوݨ کنوں پہلے کوئی ہے تیݙی عمر دا اندازہ؟ آہدے میݙا کریم، ٻیا تاں پتہ کوئی نہیں، لیکن نبییں دے پیدا تھیوݨ کنوں پہلے رب کریم دی حجاب عظمت دے چوتھے حجاب وچ ہک ستارہ طلوع کریندا ہا، جیڑھا مشرق مغرب وچ نور کھنڈیندا ہا۔ 70,000 سال دے بعد جیڑھا ہک واری شکل ݙکھیندا ہا۔ سئیں جݙاں جبریل ہوں تارے کوں تکیندا ہا، میݙا دل ٹھر ویندا ہا۔ ول جݙاں ٹٻی مریندا ہا، 70,000 سال کہیں ٻئے ملک کوں ونڄ رنگیندا ہا۔ سئیں میݙا کریم، میں 72,000 واری ہوں تارے کوں ابھردا وی ݙٹھے می، 72,000 واری لہندا وی ݙٹھے می۔ سبحان اللہ۔ فرمائے بھل بھل جبریل، وݙی تیݙی عمر۔ اچھا ݙس ہاں جبریل آ، اوہو تارا ہݨ نظری تاں سنڄاݨ گھنسیں؟ ایمان نال آکھو عاشقو، جے تہاݙی توجہ ہووے۔ سبحان اللہ۔ حضور سئیں فرمائے، جیڑھا نبییں دے پیدا تھیوݨ کنوں پہلے تارا ݙیہدا ہاویں، اوہو میں محمد ݙکھاویں تاں سنڄاݨ گھنسیں؟ عاشقو، جے اگر نعوذ باللہ جبریل دا عقیدہ ہوندا جو سئیں، انہیں کوں تاں کوئی شے دا پتہ کائنی، او آکھے ہا نا سئیں، تہاں تاں بعد اچ آئے وے، تے او تاں پہلے دا ہا، میکوں کیویں ݙکھیسو؟ جبریل دا عقیدہ ہا، توڑے بعد اچ ہی آئے، جے ݙکھاوݨ چاہے تاں ݙکھا سڳدے۔ آہدے ہا میݙا سوہݨا، جینکوں ݙو واری ݙیکھوں چا، او چیز تاں سنڄݨی پمدی ہے، تے جینکوں اتی ہزار واری ݙٹھم، میں تاں سنڄاݨ گھنساں۔ آکھے خدا دی قسم، میݙے مدنی دستار ہٹائیے، فرمائنے، انظر الی ناصیتی۔ او جبریل آ، میں محمد دی پیشانی تے نظر کر۔ آہدے قسم رب دی، جݙاں مدنی دستار ہٹائیے، دید جبریل دی پئی ہے، ہوں تارے دی چمک اتھائیں نظر آئی ہے۔ جبریل دی دھاڑ نکل ڳئی ہے۔ آہدے کریما، اوہو کل، کلہوکڑی رات والا، اڄ ویس وٹا کے ودا آیا۔ آہدے میݙا کریما، اے تاں اوہو تارا ہے، جیندا جڳ کنوں اڳے نظارہ ہے۔ اڄ پتہ پیا لڳدے، اوہو نور محمد پیارا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، جشن عید میلاد النبی، سرکار۔